ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى چىسلاغا 2023-يىل 6-ئاينىڭ 19-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئەمدى سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەم ئەمەس. بۇ لېكسىيە ئەمەس. مەن ئەسلى بۇنىڭ قويغان ماۋزۇ سوئال ۋە تەكلىپ. يېقىندىن بېرى بىر ئىشقا ھەيرانمەن، ۋەتەنداش. نېمە ئىش دېسىڭىز، ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل پروگراممىسىدا بەزى خەۋەرلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. بۇ خەۋەرلەر نېمىدۇ دېسىڭىز، بۇ ئەپەندى ئۆركەش دۆلەت ئەپەندىنىڭ پائالىيەتلىرى ۋە ئىش ئىزلىرىغا ئائىت خەۋەرلەر ئىكەن. ئەمدى ئۇ كىشى بىر ئادەم سۈپىتىدە ۋە ياكى كىم سۈپىتىدە، مەسىلەن، كىم سۈپىتىدە ھازىر شۇنداق دەپ تۇرايلى، پائالىيەت قىلسۇن، ھازىر ئۇيغۇر پائالىيەتچىلەر قوشۇنى دائىرىسىگە كىرىپ كەلدى، ۋەتەندىشىم. مەن بۇ توغرىدا گەپنى ئوچۇق ئېيتسام، ھازىر ئالتە بەتلىك ئورىگىنال تەييارلاپ بولدۇم ياكى ئالتە ۋاراق ئورىگىنال تەييارلاپ بولدۇم. بۈگۈن مەن بۇنى سۆزلىمەي، پەقەت بىر سوئال قويىمەن. مەسىلەن، بۇ رادىيونىڭ مۇخبىرى خانىم نۇرئىمان خانىمغا خەۋەرنى شۇ بەردى، شۇ كىشى بېرىۋاتىدۇ. بۇ يەردە بىر گەپ ئوتتۇرىغا چىقتى، تەيۋەن پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتى. مەن بۇنىڭغا ھەيرانمەن، ۋەتەندىشىم. ئارىلىقتا بۇ گەپلەر ئوتتۇرىغا چىققاندا غىل-پاللا ئۆتكۈزۈپ كەلدىم، ئۆتكۈزۈپ كەلدىم. كېيىن مەن بۇ نېمە گەپ دەپ ئويلاپ قالدىم، ھە، ۋەتەنداش. مېنىڭ سوئال قويۇشۇم شۇنداق بولىدۇكى، ئامېرىكا، جۇڭگو، ئامېرىكا، تەيۋەن ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەرنى مەن سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمەن، ئۆزۈڭلار ئاڭلاۋاتىسىلەر، كۆرۈۋاتىسىلەر. شۇ ھالدا، ۋەتەنداش، بۇ تەيۋەن پارلامېنتىدا كىشىلىك ھوقۇق كومىتېتى قۇرۇلدى دېسە، بۇ ئەجەب تۇرىدىكەن، ھە. ئەگەر تەيۋەن پارلامېنتىدا كىشىلىك ھوقۇق كومىتېتى قۇرۇلغان بولسا، جۇڭگو كومپارتىيە ھۆكۈمىتى شۇنىڭغا قاراپ تۇرامدىكەن، ھە؟ مەن مۇشۇنىڭغا ھەيران، ھە، ۋەتەنداش. مەسىلەن، يەنە كېلىپ بىر سوئال قويۇپ باقاي. جۇڭگو قۇرۇقلۇقى، تەيۋەن مۇناسىۋىتى، ھازىر سۆزلىدۇق، كەچسۇن دەيلى. پارلامېنتتا، تەيۋەن پارلامېنتىدا كىشىلىك ھوقۇق كومىتېتى قۇرۇلۇپ، يەنە كېلىپ جۇڭگودىن كەلگەن بىر سىياسىي ئادەم، مەسىلەن، ئۆركەش دۆلەتنى بۇ كومىتېتنىڭ كاتىپى قىلىپ تەيىنلەپتۇ. ئوخشاشلا ئۆركەش دۆلەت بىلەن 1989-يىلى تيەنئەنمېن مەيدانىدا يۈز بەرگەن پاجىئەدە ئوقۇغۇچىلار ھەرىكىتى رەھبەرلىك قىلغان ئىككىنچى بىر شەخس بار، ۋەتەنداش. ئۇ شەخسنىڭ ئىسمى ۋاڭ دەن. ۋاڭ دەن تەيۋەندە 8 يىل تۇرغان ئادەم، ئامېرىكىنى تاشلاپ كېتىپ، بەلكى تەيۋەن تەۋەلىككە ئۆتكەن بولۇشى مۇمكىن ۋاڭ دەن. لېكىن ھازىرغىچە بۇ تىپلىق ياكى بۇنداق سىياسىي ئادەملەرگە تەيۋەننىڭ سىياسىي پاناھلىق بەرگەنلىكى توغرىسىدا ئاڭلاپ باقمىدىم. لېكىن بۇ قېتىم بۇلارغا سىياسىي پاناھلىق بەرگەن بولسا، تەيۋەن بۇ مۇمكىندۇ بەلكى. خوش، پارلامېنتتا كىشىلىك ھوقۇق كومىتېتى قۇرۇلۇپتۇ. بۇنىڭغا ئەكېلىپ ۋاڭ دەننى، 1 مىليارد 400 مىليون مىللەتنىڭ ۋەكىلى سۈپىتىدە ۋاڭ دەننى كومىتېتقا كاتىپ قىلىپ سايلىماي، ئۆزىنى ئۇيغۇر دەپ ئاتاپ يۈرگەن ئۆركەش ئەپەندىنى ئېلىپ كېلىپ، بۇ كومىتېت، يەنى كىشىلىك ھوقۇق كومىتېتىغا كاتىپ قىلىپ سايلاپ قويۇش، بۇ قالتىس گەپ ئىكەنغۇ، ۋەتەنداش، ھەي. مەن بۇنى ئادەت، بۇ قانداق قائىدە دېگەن سوئالنى قويمايمەن. تەيۋەن ھۆكۈمىتىنىڭ ياكى تەيۋەن پارلامېنتىنىڭ قانداق سىياسىتى بۇ؟ قانداق جۈرئەت بۇ؟ دەپ سوئال قويۇپ، مۇشۇ كىشىلىك ھوقۇق كومىتېت قۇرۇشى تەيۋەن بۇ كىچىك ئارال دۆلىتىدە مەتبۇئاتتىن ئۆتكەنمۇ؟ مەتبۇئات ئېلان قىلىش يۈز بەرگەنمۇ؟ ياكى ھۆكۈمەت شۇنداق قارار قىلغانلىقى توغرىسىدا بىر خەۋەر بارمۇ؟ ياكى پارلامېنت شۇنداق قارار قىلىپ، شۇ كومىتېتنى قۇرغانلىقى توغرىسىدا شۇنداق خەۋەر بارمۇ؟ نۇرئىمان خېنىم، بۇ سوئاللارنى مەن سىزگە قويۇۋاتىمەن. ئىككىنچىسى بولۇپ، مەن باشتا ئېيتتىم، چوڭ قۇرۇقلۇقتىن كەلگەن بىر سىياسىي ئادەمگە پارلامېنتتا كىشىلىك ھوقۇق كومىتېتى قۇرۇپ بېرىش بۇ تەيۋەننىڭ قولىدىن كېلەمدۇ؟ جۈرئەت قىلالامدۇ؟ تەيۋەن سىياسىتى بۇنى ئېتىراپ قىلامدۇ؟ ياكى شۇنداق بىر ئىش بارمۇ؟ بىلمىدىم. ئىككىنچى نۇقتىدا، پارلامېنت، بۇ ھۆكۈمەت دېگەننىڭ، دۆلەت دېگەننىڭ ئىككىنچى دەرىجىلىك ھوقۇقلۇق ئورگىنى، ۋەتەنداش. تەيۋەن دۆلەت شۇنىڭ ھوقۇقلۇق ئورگىنى، ۋەتەنداش. مەن مىسال سوئال قويۇپ باقاي. ئۆركەش دۆلەت ئەپەندى تەيۋەندە پارلامېنت سايلىمىغا نامزات بولۇپ چۈشتىمۇ؟ ياكى پارلامېنت ئەزالىرىنى سايلاش سايلىمىغا قاتناشتىمۇ؟ ئۆركەش دۆلەت ئەپەندى تەيۋەندە سايلام ئارقىلىق پارلامېنت ئەزاسى بولدىمۇ؟ خوش، پارلامېنت ئەزاسى بولغان بولسا، بۇنىڭدىن خەۋەر تاپايلى، نۇرىمان خېنىم. ئەگەر پارلامېنت ئەزاسى ئەمەسكەن، تەيۋەندە سايلامغا چۈشمىگەن ئىكەن، تەيۋەن خەلقى پارلامېنت ئەزاسى قىلىپ ئۆركەش دۆلەتنى سايلىمىغان ئىكەن، بۇ كىشى تەيۋەن پارلامېنتىدا قۇرۇلغان كىشىلىك ھوقۇق كومىتېتىغا قانداق بولۇپ كاتىپ بولۇپ قالدى، نۇرىمان خېنىم؟ ئاجايىپ گەپ ھا بۇ. پارلامېنت بىلەن ھېچقانداق ئالاقەڭ يوق، يا ئازراقلىق ئالاقەڭ يوق. تەيۋەن پارلامېنتى، پارلامېنت بۇ تاشقىرى جەمئىيەتتىكى ياكى جامائەت ئىچىدىكى ئادەملەرنى ئېلىپ كېلىپ، كىشىلىك ھوقۇق قۇرۇپ، كومىتېت قۇرۇپ، بۇنىڭغا كاتىپ قىلىپ سايلايدىغان ئىش دۇنيا پارلامېنتلار تارىخىدا ئۇچراپ باققان ئىش ئەمەس، خانىم. بۇ قىزىق گەپ ھا بۇ. مەن ھەيران ھا. مېنىڭ ساۋادىم تۆۋەن ئادەم، قاراڭ، چوڭقۇر ئېنىقلاپ، چوڭقۇر چۈشىنىپ كېتەلمەيمەن. تەيۋەن ئىشلىرىنى يەنە شۇنداق قىلىپ تولۇقمۇ بىلمەيمەن. مەسىلەن، تەيۋەن ھازىرغىچە ئۈچ ئادەمنى تەيۋەن كىرىشكە رۇخسەت قىلمىدى. ئۇنىڭ بىرسى تەيۋەنگە كىردى، لېكىن ئەھۋال باشقىچە. بىرىنچى قېتىم رابىيە قادىر كىرمەكچى بولدى تەيۋەنگە، تېررورىست، بۆلگۈنچى دېدى. ما يىڭجۇ پىرېزىدېنت رەت قىلدى. ئىككىنچى قېتىم دولقۇن ئەيسا كىرمەكچى بولدى. تېررورىست، بۆلگۈنچى دېدى. ما يىڭجۇ رەت قىلدى. ئۈچىنچى قېتىم ئىلشات ھەسەن كىردى. خوش، تەيۋەنگە كىردى، خوش. لېكىن كىشىلىك ھوقۇق يىغىنىغا قاتنىشىپ، دوكلات بېرىمەن، تەييارلاپ كەلگەن ماتېرىيالىمنى ئوقۇپ بېرىمەن دېسە، ئىلشات ھەسەننى سەھنىگە چىققىلى قويمىدى يا. تەيۋەننىڭ ئۇيغۇرلارغا تۇتۇۋاتقان پوزىتسىيىسى مۇشۇغۇ. خوش، مۇشۇنداق ئەھۋالدا ئۆزىنى ئۇيغۇر دېگەن ئادەم ياكى ئۆركەش دۆلەت ئەپەندىگە تەيۋەن پارلامېنتىدا كىشىلىك ھوقۇق كومىتېتى قۇرۇپ بېرىشنى مەن تازا ئويلاپ يېتەلمىدىم، نۇرئىمان خانىم. سىزنىڭ خەۋىرىڭىزنى كۆردۈم، بۇرۇن بۇ خەۋەرنى باشقا يەردىن كۆرگەن ئىدىم. ئاڭلىسام تېخى بۇ كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ بېشىدا ئۇيغۇر دېگەن گەپ بار. ئۇيغۇر دوستلۇق كومىتېتى دېگەن گەپمۇ بار. ھەيرانمەن، ھەيرانمەن. شۇندىن بېرى ھەيرانمەن، نۇرئىمان خانىم، بۇ نېمە گەپ؟ شۇڭا چۈشەنمەي سىزدىن، يەنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل پروگراممىسىنىڭ مۇخبىرىدىن بۇنى سورىدىم ۋە چۈشەندۈرۈپ قويۇشىڭىزنى تەكلىپ قىلدىم، خانىم، ماڭا چۈشەندۈرۈپ قويۇڭ.